پنجگور کہ یک سرحدی علاقہ اے کہ آئی سرحد گوں ہمساہگیں ملک ایران ءَ لگ انت کہ ادے مردمانی گوں ایران ءِ بلوچاں یک رشتہ داری ہستی، یک رہگ ءُ آیگ ہستی۔ ءُ صداں سال ساری ادے مردمانی کاروبار ہم چہ ایران بارڈر ءَ بوتا۔ ایران بارڈر چاک بند کنگ بوتا تو پنجگور ءِ مخلوق ءِ معاشی حالت سکا کمزور بوگا انت۔ کاروبار اوشتاتا، گیرج والا بہ بنت یا کہ آدگہ کاروباری مردم بہ بنت، درست اوشتاتگ انت۔ اگاں پنجگور ءِ تہا یا کہ بلوچستان ءِ تہا ایران بارڈر بند کنگ بہ بیت تو بلوچ مخلوق ءُ ایدگہ مردم پہ لنکہ نان ءَ ہم محتاج بنت۔ انچو کہ شمارا معلوم بہ بیت، گوستگیں سے روچ انت کہ پنجگور بارڈر بند کنگ بوتا۔ اے بارڈر ءِ بندش ءِ سبب ءَ پنجگور ءِ ہر طبقہ ءِ فکر ءِ مردم متاثر آں۔ آ سروس والا بہ بی یا پنچر والا بہ بی یا حمال بہ بی، درا چی بارڈر بندش ءَ متاثر آں۔ کہ اے روزگار بارڈر شاکے بند کنگ بوتا، سے چار روچ ایں۔ ما گندگ کہ پنجگور ءِ تہا چٹ ہما پہیہ جام بوتا۔ یا پہیہ جام ءِ سلسلہ شروع ہے۔ بلکہ پنجگور نہ، ٹوٹل بلوچستان ءَ مئے چہ پس پیروکی چہ بنیادی حق ہمے روزگار ہمے بارڈر بوتا، مارا نہ دے سندے ہا۔ وہدے بارڈر بند ایں، ادا نہ دکان چلگا ایں، نہ ادا گیرج چلگا ایں، نہ ادا سروس چلگا ایں، نہ ادا مزدوری ءَ یکے تر داری، ادا دارمدار ٹوٹلیں کاروبار ءَ گوں بارڈر ءَ وابستہ ایں۔ کہ بارڈر بند بوتا، ہمے حالت چٹ برا اے۔ ہمے بلوچستان ءِ حالت ہمے ساریا گنتر ات اور انو کموکے ما ہمے بارڈر ءَ چے کرت۔ ہمارا سہارا ہست ات، انو بارڈر بند بوت، ہما نزاناں ما چون پکناں، مزدوری ہما کناں، مزدوری ہمارا نہ رسی۔ وت گندگا اے کہ ہما درا غریب چلگا ہمے بارڈر ءِ پشتا۔ مئے چیزے روچے بارڈر بند اے، مئے سروس ءَ پچار 500 روپی، 1000 روپی ہما کمائینتا وتی گسارا چلائینتا۔ نو اے چیز روچے کنے۔ مرچی بارڈر بند اے، بارڈر ءِ وجہ ما بے روزگار ایں، اوشتاتگ ایں ادا۔ باقی ادے کاروبار درا چہ ڈیزل ءِ نیمگا بی۔ مرچی سیمنٹ بھی انچو سو گران اے، ہما مزدور، ہما بلاک والا بوتگاں۔ مرچی ہما ادا بے روزگاراں گردگاں۔ چے وجہ؟ یکیں بارڈر ءِ وجہ۔ بارڈر کہ ادا بند بی گڑا درا مخلوق درا بے روزگار بی۔ مردمانی گپ شما اش کرتنت کہ آیاں گوشت کہ مئے ملک ءَ روزگار یا فیکٹری دگہ چیز نیست ایں، بایدگیں وہدے حکومت مخلوق ءَ را بارڈر ءِ کاروبار ءِ اجازت ءَ بدنت تاکہ مخلوق وتی گس ءِ چولہ ءَ چلائینیت۔ عکس کش ءِ ہوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔